Euzu billahi mineşşeytanirracim. Bismillahirrahmanirrahim. Taytı bacı assalamu aleyküm ve rahmetullah. Sonuç özük mozuçu. İçi ötmeci mısın kaçlı kitab. Sabak nambar çıtırıva. Sabkok nağçı maçtılar. Eş ayı pıtmı o dayı doha pet paran. Az parışımı akrihisi. Sab nambar çıkkın satat. Rahat pur eş kar kon یا کامی تولرن هندس بارس منز تو ایسی سوری چت اس کیا پورا دو پر وکنس برونٹ کن تو پدمو اس رات کیست نظر اجوک چ اس ایمیج چس بیا قسم تولرن ایمس منز بہوال یا نر تولر بہوال یا نر تولر تو بوجو بو پار یم چ تیمو ٹھولو پٹ پد گسان یم نہ باجراو نہ چ آسان یم چھ رانہ ہند کھت چھٹ مگر کار کن تلرن ہند کھت زیٹھ آسان یم چھ نہ کان کام کران بلکہ باقی تلرن ہند کھت زیادہ کھیوان خوراکچ کمی گسنے کی صورتس منز یم گن منز نیبر کڑنے یوان تہ نیبر کن چھ کینسن گنٹنائے منز بچ پچ کران مران بہوال تلرن چھن وپر گنس منز گسنس کان پابندی یت گنس بہوال تلرے ختم آسان گمز تات ہیکن بے گن چے بہوال تل دے در دیت اگر رین یا کار کن گر گنس منز اچے تاس پیٹ چو حمل یوان کرنا تو موکس پیٹ چو سو مار سب دان بہوال چے نر تو یم چھ یا یمو منز کان اکھا چھ رانہ سیت جنسی مل کران تو رن چھ ٹھول تراوان یت پٹ چھ یم نر تمام تلرن ہند مل تو رن چھ گنچ موج بیوال تو یڈل اسیت چھ اہند اکھ فائدہ زی یم چھ گنس منز گرمی پود کران راتو کیا اوس کار کن یا کامی تلرے یم کار کن تلری یا کامہ تلری یم آسان بے پھل ماد گنچ ساری کام یمے تلری انزراوان کار کن تلری یا کامہ تلری گنچ سارے کام انزراوان ساروی کھت زیادہ آبادی یہ ات گنس مز آسان اکس گنس مز اک رن ترے پیٹھ پانچ ساس کار کن تو زور بہوال یا زروان آسان اس رن یہ گرمس من ٹھول ترا روزان کامہ کالس منچ اکس کار کن تلری ہن وانس ست ہفت یم گنکہ ترے ہفت گنس اندر تو باقی ٹور ہفت نبر کام کران کار کن تلری دون ترین ہفتن ہن وانس من نبر نیران تو یور نکوڑ آب تو تلری مائے آنان کار کن ٹوپ دیوان ٹوپ دن وز چھ زہر گوس روس پیوان ام پتہ کمائی کال پت ام یہ تلر مران تہ وچھو پت رات کہ ام سز وانس کزا اک پیٹھ ترے دہ تان کھن صفائی پالش کران ترے پیٹھ شہ دہ تان زیٹھ لارو پتراون شہ پیٹھ دہ دہ لکٹ لارو پتراون دیکھ ٹھ پیٹھ بہ دہ تان رن کھون چون یہ اہز کم تو اخر اکوہ پیٹھ اکوہ دہ پیٹھ مرنس تام ام نبر یور انان تو ات یس ماش بناوان آز پور اس بہوال تلر یم تمو ٹھولو مز پید گسان یم نبر بجران ورائے آسان یعنی یم نہ فٹلائزر آسان ٹھول کی تمو ٹھولو مز بہوال یا نر تلر نیران ام آسان رانہ ہند کھت سوچ مگر کار کن تلرن ہند کھت زیٹھ آسان یم ام تلر کھا کام کران بلکہ باقی تلر ہند کھت زیادہ کھیوان ام بہوال تلر یا نر تلر آسان ام کام کران کہیں بلکہ ام باقی تلو تلر کھت زیادہ کھیوان یل وہ ات ماچ گنس من خوراکچ کمی گچ تات صورتس من ام ام گنڈ من نبر کڑنا نبر کن کیسن گٹنائے مز بچ بچ کرت مران بہوال تلرن چھن وپر گنس مز گسنس کانہہ پابندی یعنی ام ہیکن بیکس گنس مز تہ گسیت
Yat ganas behval tulre khatam asan gamsa tat hagan bey ganchi behval tulre den yerma yat ganas mans behval tulre khatan asan gamsa makliyam sa asan tat hako tat hagan bey ganchi behval tulre den yat. Agar rin ya kar kun gar ganas mans acche tas pet chu yumlo humle yawan karna to mokas pet chu sumar sabdan. Agar rin ya kar kun gar ganas kun ase تس پہ کرو حملہ تو تر موقع پہ ہوں مار تہ سپدت بہوال اس بہوال تلر یہ نر یمو مز اکا تلر امس رانہ ست مل کر جنسی ملاف کران تو ران تم پہ ٹھول تراوان دل ونو اس بہوال تلر نر تلر یہ گنک مول تو ران چھان موج بہوال تو یڈل اہد فائدہ بہوال یا یڈل اہد فائدہ یم گنس مز کیا کران گرمی پود کران ماچ تلری ہند حیاتی مرحل پرت کان تلر بام سہ رن آول مز نیرت مہر شکل آسان کان تل تلر سہ رن یا بیے کان تلر آول مز نیرت کات مہر شکل آسان اہندس ات روپس ونان گڈ روب لاروا ٹھول مز نیرون لاروا لکٹ آسان پتہ کھیو کران تو بڑان یل مز ٹھول مز نیبر نیبر نیران امس گڈو کروت لاروا آسان ات لاروا ونان ام پتہ کی ٹائم گھس یہ کھیوان چوان تو بوڑ گسان پانچن دہن تام کار کن تلر امس پتراوان ادچہ لاروا شونگ تراوان پانچ دہن تام امس کس یہ لاروا تجو کار کن تلر امس پتراوان ام پتہ لاروا شونگ تراوان امی بروچ یم پانس اند اند گوس یاران یعنی بروچ پانس اند گوس یاران تو سل ہندس نبرمس اندس کن کل تاوان کامی تلری چھ مز روپس بوڑا پیٹھ سیل کران ات اٹھ ٹھ پہ پندہن دہن تام ات مرحلس مز روزت بڑ تلر سلہ مز نیران تو یہ لکھمت ماش تلر لکھن وول فاروق بخاری تو تہ سور لسن زیتس بیس دس پان نظر کتاب کن پڑھو تھی یہ تم پہ لکھو انشاء اللہ پکہ نم سوال تو بیس لکھو امک جواب دت باقی وسلم اللہ حافظ